اسكنا أملاق دفرح سبدي بس إحنا فاكتورة دفرح كم فاكتورة غيرنا نفرح سبيلن شرايكو تغاريو قال تغراوين محقو حسما ابي ارتراو عد تغاريو جورجو درار برجيدنا حمدو تولرتي ارترا يكونوني لي زامن ارترا وين مالتي اي تعت بيرات ناس مش زواتات نايكلتنا مال كاب كويناتسي سلام يحشلنا انا برو توليدنا سلازخنا يكونان تي ارتراونس زيغنت مخان بدن ردومي ارتراونس بحال مانነት የለን تنات كزرب انا ارتراوز بحال مانነት አለ ድየለን አለዩ عمره زلو نخال حجر وين خال ودب وريه أنا إرتاوي لهم كعترينا بحق الديمقراطية كنتر كله. دن فتنا قلت تمكروا قبل علي تصفير أيام. إرتراوها كيسر كعم زي حدر زي قاعد عم تفضل يجيبها. مفرر حيو بخالي بحالان كجرمكم أنا علل ندي مسئنا فيقكم. كجرمكم أنا علل ندي مسئنا فيقكم أنت. كبرات فتوات تخاتلتي شدن رياكت سوان. نعمل لهم عند فيديو نكو عبد حال مصاخوم نز channel زي حدش تزخونكم كلهم مالتيو سبسكرايب لايك كومنت شير بمغبار 11 حقاتنا لنا مالتيو 11 بمئتاونا ملكيت ወይ ካስዒቡ ድማ ሸለማትና ሓደ ተወዳዳራይ ፒክ ንገብሮ ሉ ሰዓት ክበጽሕ ማለት 11 ቀጥ ተኻተሎ ክልተ ሰብ ተሪፎም አለው ደን ካልኦቱም በተመሳሳለ በቀጻል ማለት እዩ መበል 11 ሰብስክራይበር ናይ መወዳታ 2000 ሽልሞ እዩ ማለት واي بعجرة قبر لكم كما يحيش anyways بزخونه خوني غادي نعمل لهم عند فيديو دما كم تلمدون قعد حن مصاخم يلهن نابريتو يشتت كبل نازريت شو حجمو لمن تاخا نابانا تمصو زلخا انس والا اكو يخون كتصريو زي تخولو لبخم بفلاي قديكم بزعما ناي سلام كزرب ناي كوينات تلعلو بزعما كوينات كبهالكا سلام تبلو كصداكا بحريكم بزعما زولدلو انت يملكتنا وصدو اندمو انت دليكم 10 غدي استولدلو كام مزراب هكوت معاسيو كمعبد حزباتهم سبات يلات النبالي بزعبا زربلو بزعبا زوز تولدلو مزراب نمنتا يدليكم زبلي قدامي حتو مالتي كنوسدينا غن يبلنان بزعبا زتولدلو مزراب زدلينا كبرتن فتوتن حفتينا زريت شو ويك احوي كور بريزيدنت سياسا فورقي بزعبا حزبو زي يقدسو خمزلون مخنياتو نحنا تولي لا تخوين تعدنا تا تግራይሲ نمنتا بزعبا تولدل عد زي يحسبو تخوين يسبايزي بقى خمزيل ندق سبات يحسبني اندابل خساب معزو خنبر اندابل لاينا ديرنا نسو يتوانا زت تحساسبنا زلو كلايكا باورو تولدو ابزيو كمزيوم غلغله زبال نحنا تغارو ايكونان لكم عد تحمس سبات سلو زلخوم تولدخم لو ما انت باورو بزحات سبات يوم تጨቃጭቆም زلو صمدون تغاريكم تبل ነገር تحوس ስለዘላ ዳርጋ ናጊንግ ዝገብር ዘሎ ሰብ ቦዚሕ እዩ ማለት እዩ ብፍላይ ቃል ይሕርለን ቀዳዕሊ ወጨጭ ዓባይ ትግራይ ግዛዕና ብዝብል ስለዚህ ሰብ ተትውልዱ ፈሊጡ በአግባቡ አኽቢሩ ክነብር ክኽእል ኣለዎ ኢንክሉዲንግ ዘ ፕሬዚደንት ማለት እዩ ታይዚ ንዑን ምባልና ምጽና ያምበር አነ खाሊ ዝተፈለየ ሰብ ኣብ ዝተወለደ ክውለድ ይኽእል ብዘይ የገድስ ግን ትውልዱ ክንፈልጦ ኣለና ክፍለጥዎን ኣለዎ ንምንታይ ንህዝቢ ይብድል ንምንታይ ተኾይኑ ይብድልና እኮ እዮም ዝብሉ ዘለቶም ደቂ ዓድና ማለት እዩ let's go welcome to Shidden Reacts 1 እተቀዳመይቲ ቪዲዮ ከዕልል እንደ መጽእ አነ ካብ ዝገርመኩም انا علل اندي مصينا فيقكم انت እሺ اسكنا املاق دفرح سبدو يبزح نفاكتورا دفرح انا حجي فاكتورا نمتا ابزي حتلكم بفاكتورا ناي بيت فردي كله نغراتي زبز دلو غلز دلو كله بزي حلاوه طفي زبز دلو زغيره كله بزي حلاوه حقق إلو طفي ولا زفرك بصحني رحجي يملسلو حجي كابز غابير نلعلي سيستمنا اوروب اينا ننقبقب ملحسب كم قرن فرحت من حدا نبر ملحسب كم قري وقحتا كب يبلني كم فاكتورا اوروبا غيري نزابير فرحني حق تزار exactly كم فاكتورا غيرنا نفرح سبيلن ويكا فترسكم اين فرحين حقن سنه سرعتن يزفرحنا زلو زي مالتا قد ادو بلينا حقن سنه سرعتن زلو ነገር بتحد وغنو صبغ بتحد وغنو ግን بتعم يفرحنا እዩ ويات بزلا علالس زي بقى كده يتحساسبن زلو الى انا ولا بتعم زفرحن فاكتورا بتعم حماق سنسرشيب غزع قوزصر واغا خندزي خفلك با ماي جاد تايتي نغوالني ادي شكورينا اشي انا دو اذا محلام ግን زي تغرفو يبلل مالتي حجديت محلام زرايكم ገለገለيكم انا እኮ ይኹም ይልኤ ተበጊሰ ፈተወት ጸለአ ዝኾነ ይኹን ሰብ ብሄረሰብ ትግርኛ ዝብሃል ኣብ ኤርትራ ዘሎ ትውልዱን መንነቱን ትግራዋይነት ኣለዎ ፈቲ ጸሊኡ ሕልሚ እያ ይብላሎ ኣግህዳ
قهدي أنت لك حلمة أنا منم نجري قدفاني أيكون كوني أنت له أيقددو أيوت أو بفنش حيزو قليبلو تولدها مننتك إيو مننتك عند حردات أليخا أنا وأي متشون نيو نمخنياتو قمال تقراوا إلهم تصرفون يوم سحس عقا مخيولني قليلو ندي حردات زفر خوينا حدا سبتاي لزولو مسيلكم من قد ما يقبر لك جن كاب أي تملت أليخا بعلى يعني الساعات هذا الله كم يزول تورة إيزبلو خالي اللي قريبلوني أنا مالتي نغتسل سرايا كوتغاري ስለዚህ ወፍጹም ላይ ደግሞ መበል 38 ዙሪያ ጾምዶ ዝብል ሲያመ ብዕል ተዋሂወል ክዳን ቲሸርት ገለሉ ጾምዶ ዝብል ፖፑላር ኣብ ኤርትራ ሙሉ ኤርትራ ኣብዚያ እዚ ብርሃነ ዝበሃል I don't know who is sponsoring this guy and ናይ ባሓቂ ከም ኤርትራውያን ሸለሊልካ ክትሓልፎ ዘይትኽእል ፀኒሖም መርዚ ከይዶም መርዚ ይጉሕፍን ድዮም ኣብ ውሽጦም ዘሎ መርዚ ዝርብዩልና ድዮም ሕጅታ ሕመረት أقل point نمتى يكون زجبر زي أنا قمت ناتي مالتيو أتاعت عمدة بحال أبتقرأي relevance فتيرات ولا تدلّا ويون هذا تدلّا يسبكم زخون جيرات ولا أتاعت عمدة بحال جين نتوم تجارو دما نتي قلة تجراوي نمحوق هذا دما أبي يرتراو قعدو تجاريو قلة زبل زربان تتزارب كادما بتبرجين حمدو قال قرب تفتاونات كتركب تغل بتدما بتقرأي قلة تفتاونات كتركب تغل نابلكا نيرترا بواقع إيرترا بوليتيكاوي تقبلنا كان نلعلنا ممتع زجبر أجندة يزي جورجو درار برجينا حمدو تولرت إرترا يكونوني ليزا أمن برجينا حمدو إرتراويان يكونون زي بلعت منصف بلعت زخون نجار بلعت وداغ نابل إزارون زوعل دحراي قلبت إلتا إزبل برجينا حمدو نعوم نمركب تباهيلو زجبر أكايد أيو زي أكلوا زيكم زيهم أقل مبالي أيوم بك أنا تاريخ يزوجع كذا لو حجي فرح خايو صوم دقدفو نحردات أميدنا خنص أمدينا تتساينا خنصانينا كنصان دما مرج أنا يكونن حجي ساعات عيش أيزولنا قديت أنا أيو نسي بس حنا زلوا كنصان لنا إتحقق جن كبير كان نسخنا من تايت مالي جورجو سخات مالي توليد كا ولدها تاريخ ولدها فليت كان تتخيد كنا خنا قرانا خان بهال خان كم تايزم صحيدي وي سلت فرحي كوي يبلك كلكم تقراوا ايو حدث بتباهيلو ببيج اتاسيرا دافل خايو صنيخا حلف حلفو بنايت عبيت ميدياتات زبا وهاب قالنا ني عدنا ايتولو اول سعيد معبل ودي تقراي مخانو نحقوتاتو حاتنوتاتو اب تقراي كم زولدا تريلو زلهم مخنياتكو فيكتيم مينتاليتي سلازلكم بعل كمزي منكم تولوزي تولدهم كمزي يوم تولدهم إثيوبياويان يوم تولدهم كمزي أمزقور قلقل لكم تزارب زلهم مالتي سلازي تو بروبلم كام تايزا وقسكم ما انت توهايلو كاباخاتكم يموت يتصقم كام مني متيو كم بعل أول سعيد قلقل تزارب زلهم شجر مالتي سبب زتولد خول الذي يمثليو سبب زتولد بهلي قلقل عبي غليو جن ناتي زلت أجم نسخاتكم كم حد عبي أجندة معبل نمدخام تتقيمكم لو توقع خلهم أو يوم تولدهم منيلو أول سعيد بعلو بتزقروا ودت أبا بزقروا تولدهم أمخانم تزاريو برهانة خادة جيمولكم برهانة بمساراتو حمش تشديش تمرقز نور سبي كتفولتوا أنت اللي هم مالتي صبدا بمقاسو بتعامل فتوى أيضا اللي يزبلونا كايدان يرو قدمون محبر أجازيان بصرون يريو دحراي قصقاسي كم دليتكم بوزح سعبوت اللي هم صمدو بقيسو الله كنكتو لينا صبق صراحة عند عرب بقيسو إزي أبا مزراو حيسب وجأج إلو بخالي بحالا صمدو خاذين لعليها كاو فنجا راح يكون تنورا خازيان لعليها نيرا حاجة نزي آيا تبروكم زلام عليتي نانيت بل وا هيدا حاندو listen my friend تقراي أبتقارو كمان يلو تقارو ساب تقراي وني يلو خمن إذا كترداكم زلو هيكوننا بيرتراتي خا تقارون قال ملان كتبن إذا تقراي كمان تتغوصاصير كاي كان مزأجر مالتي أو عسرت حرب بارت كفر نايتهم نرزمت نزود إذن دقيقة تجارهم زي كنا تسمعوا كنت بينا مالتي تسفى زي كنا جدنت مالتي ناكلاتنا حلفنا توسيتك تجارهم زي كنا تسمعوا ناكلاتنا حلفنا نابخنا غرفة مالتي عبدي تملو تمسكيكا ويجي مثلا خمس خيرنا لنا ناخذ الأبنة يلن مالتي كابزوت أي ترى زي أقول ده شديد كانت تلك حلف كاجن سب نبدأت كرنا عن نبدأت مجدد كم زبل كم زنبل كردنا يجيبها مالتي نعرف بعد تنتوي تاريخ حد نقدر كرداك إيرترا وين يوم مالتي يعني شعات بيرات ناش شو زبطت ناكل تهون كل خبز الزر وتاعي كم تنتوي كم زخزر وتنحى كومينا نحسوا مالتي أبزنا تقوم دكفلات بزح نسمع علينا مالتي أديتها تراهيهم أبورتها تراهيهم يحواتنا خمزين خولو كزارو وتعاقفوا كل سب دليون دست دلوني مناتو
ካብ ኩናት ዝመፅእ ረብሓ ስለ ከምዘ የለ ፈሊጥና ከምኡ ንገብር ኣለና ማለት እዩ ትዘረባ ንምትዕራቕ ኢልና ኢና ካብዚ ዘይውለድ ካብቲ ዘይውለድ የለን ኣቶም ሰባት ኩላህና ሓደ ኢና ኢሎም ክዛረቡ ከለዉ እቶም ዓበይቲ ካብ ኩናት እሲ ሰላም ይሕሽልና ኢና እምበር ተወሊድና ስለ ዝኾንና ኣይኮናን ብስሩ ክንጥብራን እንደልውን ነታ ከምዚኣ ዝበለት ቃል እውንስ ብሸፈጥ ኣሸፈጥ እዩ እኮ እያ ካልእ ነገር እኮ የብላን ከምኡ ጌርካ ካብቲ ሽፍጥን ካብቲ ጥብራን ድማ ይብለካ ኣለኹ ኣነ ኣሚንካ ፈትያ ትምፃእ ጥዑም ብልዒልካ ተቐበላ እዚኣሲ ኤግዛክትሊ እያ በዓላ እያ ሰብ ታሪክ ከዓ ነቶም ሰብ ታሪክ ከዓ ኣለውዋ እዮም ዋናታት ኣለውዋ እዮም ፍርቂ ጎኖም ዝውለዱ እንዲኦም ንሳቶም ፍርቂ ጎኖም 5 ጎኖም ይወለዱ ይምልከተና ኣነ ርዕ ጎኖም ይወለዱ ዋላ ታእቲን ዝውለዱ እንድሕር ኮይኖም ኣሎ እዩ ባህሊ መንነቱ ሓደ እዩ መበቆሉ እንድሕር ዳ ትፀልቕ ኮይንካ ነቲ ጉዳይ እዚ ብስሩን ክፅመድ የብልካ በቲ ሓደ ወገንካ ማለት እዩ ንምንታይ ኢልካ ትፅመድ እንታይ ስለ ዝኾንካ ከይንሕወስ اوكي كينحوس مس من كينحوس زبال زلو نابنت مس تግራይ كم يجر حوس تدمرنا بسبهله ግን ንምንታይ ዝተደመርና ኢሉ ዝሓተተ ደጋፊ የለ በቃ مس አብይ ተደሚርና ኢሎም ምስ ኢትዮጵያ ማለት ተደሚርና ከለዉ ንምንታይ ተደሚርና ኢሉ ዝሓተተ ደጋፊ የለ ጥምዶ ምስ ተባህለ ኩላ ህዝቢ ሸራራ ዳኣት ወታላ ታይ ጥም ደልካ ሰብ ጻመድ እዩ ድሕረ ከም ዝሓለይት ተመሲልካ ከዓ ህዝቢ ትግራይ ህዝቢ ኤርትራን ኮም ጽማዳ የድልዮኒ ዋ እቲ ጽምዶኮ እቲ ቃሊ ጽምዶ እምበር ምስኡ ፓኬጅ ሒዝ ወድ መጽመን ኢሉ ሕጂ ሰብ ሰኣነ ሰብ ወላ ሓንቲ ይበል በቃ ታቃልሲ ኣብ ኤርትራን ኮ ተጋሩለው የሚሉ ሞ እንድሕር የለውን ክብሉና ኮይኖም ሲ እዞም ሓማቴና ኮሎ ግዛይ ሰራይ ኮ ተጋሩ የሚሉ ሕጂ ተጋሩ እንዲና ትግርኛ ንዛረብ ኮይና ተጋሩ ኢና ኦኬ እሲ ንሕና መን መስለካ ኤርትራዊ ማንነት ይድብላታ ኤርትራ እዚ ትግርኛ ንዛረብ ጥራሕ እምበር እቲ ኣምፃዮም ኩሎም ቶም ቀቢላ ገሊሎም ደናእስዎም ካብኦም ንላዕሊ ስማርት እዮም ኣነ ኩናማ ይድብለካ ኩናማ እቲ ኤርትራውነት ዘይግነት ምዃኑ በደንብ ርዶሚ ኤርትራውነት ዝበሃል ማንነት የለን ትናትክ ሓሳብ ትናትክ ዘረባ ኣነ ኤርትራዊ ዝበሃል ማንነት ኣሎ ድዩ የለን ኣሎ እዩ ትዘሎኻ ሃገራዊ መንነት እዩ ሓፂር ቋንቋ እዩ ሃገራዊ መንነት ማለት ብናይ ኢትኒክ ቤዝድ መንነት ወይ ከዓ እቲ ናይ ባክግራውንድ ናይቶም በዓሌት ዝመፁ ነቲ ዓዲ ንሳ ዝመስረቱ ወይ ከዓ ዝሰርሑ ሰባት ዝውሰን ስለ ዘይኮነ ጥራሕ ማለት እዩ እዚ ማለት ድሕረ ባይተኦም ከም ዘለዎ ሒዞም መፂኦም ግን ፍቅሪ ሃገር ፓትሪዮቲዝም ምፍታው ንዓዲ ኸልካ ምውዳቕ ምማት ገለገለ ዝበሃሉ እዚኦም ብምሉኦም መጠቃሊሉ ንሓደ ዓዱ እንድሕር ዳ ሰሪሑ ሰብ ኣትሌት ኮይኑ ዓዲ ክፅውዕለይ ባንዴራ ክሕብሕባ ገለገለ ዝብል ማለት እዩ ካልእ ከዓ ሲቲዝንሽፕ ኣውርኡ ዜግነት መሃብ ገለገለ እንድሕር ዳ መፅዩ ናሽናል አይደንቲቲ ዝበሃል ይህነፅ እዩ ስለዚ ብሄራዊ መንነት ዝበሃል ነገር ኣሎ ማለት እዩ ኣለዎም ድሒ ብሄራዊ ማንነት ኤርትራውያን ኦፍ ኮርስ ኣለዎም ምንም ኣነ ኣብዚ ዳይለማ ዘለዎ ነገር የብልን ኣይ የብላን እንተይሎምን ወዓለም ይዝምልከት እየ ኣለና ው ሓቅኻ ንዕላዲ ሃሞንታ ኤቲካ ተይሎምን ወዓለም ይዝምልከት ኣለዎም ቶም ናትና ማንነት ሒዞም ናብቲ ናሽናል ወይ ከዓ ብሄራዊ ማንነት ዝተሓወሱ ሰባት ግን ኣሕዋትና እዮም ሓደ ፍንጫሕ መሰንግልና እዮም ናትና እዮም ባዕሎም እዮም ካልእ ምን መፈላላይ የብሎምን ሓድሽ ነገር የብሎምን ቁኖኦም በሊ ቀብሮም በሊ ስነ ስርዓቶም በሊ ሕግ እንዳቦኦም በሊስ ናትና እዮም ኣምጻት ስልጣን ኣኽሱም እዮም ካልእ ነገር የብሎም ስለዚ እዚኣ ምስርራቕ ገለ ምትሕምማጥ ገለ ክንሕወስ ዲና ገለገለና ግደፍዮ ኣሽምባያ ሕጂ ክንሕወስ ቅድም ሕጂ የተሓወሰን ተዓዲ ማለት እዩ ሕጂ ግን ፍርሒ እዩ ሲልካ ካብ ምንታይ ዝነቐለ ፍርሒ ምዃኑ ኣይፈልጥን ግን ኣጉል ፍርሒ ደንወሎ ኣጉል ፍርሒ ይኸውን ዝኽእል እምበርታ እዩ ሙዚ ነው ወይስ አክሰስ ቱ ዘ ሲ ነው ልክ እንደ ጅቡቲ ለመጠቀም ትፈልገው ወይስ የኔ ነው እያልክ ነው የኔ ነው ካልክ ትላጫለህ ብለዋል እኔም ዝናገረው ነው ማንንም ነው የሚላጭ ዲያስፖራ ያለው በሙሉ አገር ቤት በጅቡቲም በሊቢያም ያቆራረጠ ይመለሳል ወደ አገሩ ይመለሳል ይሄ 2 ሚሊዮን ነው ምናምን የምትለው ነገር ይብቃ 130 ሚሊዮን ነው ምናምን የምትለው ተው ለምን 180 ሚሊዮን ህዝብ አትሆንም አለ ይሄ ለህዝቡ ነው እዚ አጨብጭቦ ነበርኩ ለምንድን ያጨበጨበው ሲባል ምንድን ለሰላማዊ መንገድማ ማን አለ ትግራይ የሚጠቀም ነበር ጎንደር የሚጠቀም ነበር ምጽዋ ቢኖር ነው የጎንደር ህዝብ ትግራይ ህዝብ ይጠቀም ነበር በዛው ቅርብ ነበር የሁለት ሰዓት 3 ሰዓት ጉዞ ነበር ከምጽዋ ዘላንበሳ ከየት በኩል ነው ሲመላለስ የሚውለው የሁለት ሰዓት 3 ሰዓት ይቀርበው ነበር ሰላማዊ ግንኙነት ቢኖር ነው ኢትዮጵያ ህዝብ ይጠቀም ነበር እነዛም ይጠቀሙ ነበር ኢትዮጵያ ግን 130 ሚሊዮን ነው አትችልም ቆማ መሄድ አትችልም ሲባል ቆማ መሄድ እንደምትችልማ ያደጋ ሳይቷል እዚና ጎራብትና አንተ መጽና ብዙሕ ትርጉም ዝወሃቦ ይኮነን ምክንያቱ እሺ ተለአይሆም ዝገብሮ ዘለው ተግባራት ስለዝኾነ ክልተ ተልመደን ዝገብሮ ዘለው ተልቆን ምክታም ዝግበር ሜላት ዘይኮይኑ ካልእ ኢላ ይሓስቦን ኣነ እምሮ ዘለዎ ንኻልእ ሃገር ወይ ንኻልእ ወደብ ወርሬ ኢሉ ክንዲዝ خشادن حنقول على الوضع يخاطب ግን حنقول يقولون ردوا يزخا
عبيت فلت حنقول على الوضع خاتب الجند ما حنقول يبلون ردي إزي إيش أدقسي وركب تسعين كلا أبنت أدق مخانا يترفعن توركي كبوري تي أو تسعيل زلو كبور نجاري بالي بالزخانة مينرالي كتا أدقت شكل موافد على النمبر بالي ناتايك إيرين أدي PhD دكتور يكون ماسترس ديجري سكال كالي ديجري سكال في بروفيسور يكون أنا دكتور كلا سلسلة بالكو نقحات أنت زهل نيرو حجر ندماتي ولا ندماتي كجبتي اللي زحسب كابتناي أدقي وركز عن أدقي غير كأكفليون انت حلفت حليف كا خوين كان السخ حجي تزاربي لك امبر 5 غزي 6 غزي تمال خا نزياتهم كومزي زغورنا اندابلكا صلاخا قنفزو يبل ماوتا قايل فقود دنقص كوين كا تنبر لخا نسخان وعلخا زحجي زارب نبره مالتيو سويلكا كونتي خا تزارب تصالفي خا نديركا تمالو نحدش نغير يلن ازي كامتا يستبغس مسيلكم مجمرتا زيم امان كالاي حوكا زي مخبار سالساي غوربيتكا باغباو ترديخا من يحوي حوي تايخ غورو لزغباني لكا كاب زي حسابي تمالي زي سباي زبعلو مالتي مستمعي صرفهم زله سبات كوين نعنا حتى خيبلنا نيرشعو تايم غورو ديم كوينم رسرسم غرغرا غزعنا بلا يزارب كاو سيلو تايز بحالي بقى ناي تسفا قرط زخونه زرباتاتي ولا تسفا قرط قدنيو مخنيات قدمو زغيده يفلط امبر بتعدمه يركبليو تامرنيا زخونه زربا امزارب بسرو رئيس غن يبلهم ناي زبيتا وحتوتات شي تصبي زغبرو لهم حتوتات كونكاجي فولي هاندبت ناي بلع وسته زينا خسمي عليك سلا زيت تصبه اتو كرها ابتحلو هاجر كوين صلات انتاي مسلو مشارفتنا خمي الله مس حزبتات زبحالي كوين انت محبراو منابرنا بز فطيرنا يزلنا ايش سلام كمان عابي مسرحت كم سمخانو فلطي مستغراي فطيرنا يزلنا حزباو ركبات كجمرن كله حجكوا بلح كتراي لحقي زفطرو بزحنا محبراو منابرو لوطي الله بخفوت حزب زلو قربات لعل تحت اندابله قبابل تجمير خاني زياده مسترحت الله مالتي كاب تقراي ترايكم كان تصبح تقراي بمجد عدم حرا تمصو بمجد خالوت عفارن كالن تمصو بتقراي غيرو خاشعون ايرتراح سغرم كله ايرتراح بمجد بحرم سيان تقراي تسغرم كله صافي عداقه اصيوك ما يترايو صافي كاب ايرتراح تقراي ترايكم كان تقول بمجد بحر غيرو مصب مجد سودان غيرو مصخ ان بيرتراح غيرو ناب تقراي سغري بتقراي ترايكم كان تقول بعفار غيرو بعدم حرا غيرو مصون ايرتراح سغر سلاذ تعداقه صافي غوزي هاي نزي غوزي تردي ويزارب مالت انا ابرها غبره 3 سنه حدا حلاف زلاف كتري اللي تخلي حسب كم زي ملؤ سلازي يكون امبر زرو بسمعت يكون 3 سنه ولا ايفن اردادو زلوغو نتزغورو قدمه مدلاو ويكا تبغاسن تبغسو تبغيسو زصنع ነገር ካ ዝገልጽ ነገር ይሕዝ መጽ ስለዚህ አብርሃ ገብረ ጎበዚ ኻንስኻ ትፈልጥ ወን ትኾውኒ ኻ ማለት ንስኻ መቸመ ሕዋተይ ነይ ትብል ንስኻ አብርሃ ገብረ ሆምታት ኮታት ይኮነ ዘወጋዕ ሲላም ካሊ አሐሾየ የለን ሃገር ብምልታ ኣብ እስር ቤት ደላ ሰለስተ ሚስተር ሓሙሽን እስር ቤት ደላ ሃገር እዚ ንጥዑይ እምሮ ዘለዎ ሰብ ንዝሓስብ ሰብ ይነውሩዲ ሕጂ ኤርትራዊ ክትምካሕ ብጣዕሚ ዝገርመና ኣይ ምካሕ ማዕሲኻ ትምካሕ ኤርትራዊ ኢልካ ምስል ከመይ ረሓበይ ኣነ ኤርትራዊ ኢልካ ምካሕ ትኮይነ ህዝበይ ሰላም ረኺቡ ቀሲኑ ብሕግን ዴሞክራስን ክነብር ከሎ ኣብቲ ቴክኖሎጂን ኣብ ምዕባለን ክትውንጨፍ ከላ 21 ክፍለ ዘመን ዓለም ኣብያ ያለ ኣይኮነ መንእሰይካ ብትምህርትን ብኩሉ ነገር ተረዲካ ኣብ ሃገሩ ቀሲኑ ክመሃር ክጅምር ከሎ ሕብረተሰብ ካብ ዝለዓለ ደረጃ ምዕባለን ክትበፅሕ ከሎ ትሪኢላ ዋው ኣነ እኮ ኤርትራዊ እኮ በህዝበይ ይኮርዕ በሃገር ይኮርዕ ትብል ትረዲካሉ እዚ ይኮርዕ ሃገር ዘብላ ሜሮን ሰሪ ሕብረተሰብ ኩሉ ኣለዎ ሃገር ክትውለያ ክትነብርያ እዚ ቀይ ባሕር ንብሎ እዚ ሃገር ንብላ መሬት ቀደም ብዛ መሬት ክትፍጠር ከላ ነይራ حدش ነገር የለ ሰምተ ዘይነብረሉ ኮይኑ ግን ወልሕር ትርጉም ይኩል حراي ኣብዚ ጉዳይ ዚ ተስፋይ ራያ ኩልኩም ትፈልጥዎ ሰብ ይኹም ማለቲ ተስፋይ ራያ ሕጂ ካፍትናይ ቀደም ዝነበረ ቆድና ገለ ዝብል ነገር ወፂ በአዲስ አበባ ኮይኑ ፖለቲከኛ ኮይኑ ይሰርሕ ነይሩ ማለት እዩ መወዳእቱ ፈተነ ቅትለት ያ ተገይሩሉ ይብለለው ብዙሓት ሓቅዲ ሓሶት ዝበሉ ኢና ንሕና ሪፈር ጌርና ሒዝና መፂና ዘለና ዳርጋን ኳዕሰ እዩ በዓል ሃይለ ደደቢት እዚ እውን ገና ኢና እዩ ምፍራሕውን ዘለዎ እዩ ዝመስል ኣይትፈልጥናን ኢኹም ገለ ኣነቶ እስኪ ንስማዕ ማለት ኢና ቶም ተጋሩ አዲስ አበባ ያሉ ካሊ ያሉ ግን ፈተነ ቅትለት ተሞክሩ ኣብ ልዕሊ ተስፋይ ራያ ተስፋይ ንጉስ ወይ ተስፋይ ራያ ኢሉ ኣብ ማሕበራዊ ሚድያ እንፈልጦ ማለት እዩ ተስፋይ ፈተነ ቅትለት በፂሕዎ ዝብል መረዳእታ ካብ ዝረኸብና ጀሚሩ
ማሕበራዊ ሚድያ እውን ለጣጢፎም ኣለዉ ዝተወሰኑ ገለሰባት ማለት እዩ ቅድሚ ግን እዚ ከም ዝፍፀመሎም ምናልባሽ መወዳእቶኦም እንታይ ምዃኑ እንዳሓበርና ዝመፃና ስለ ዝኾንና እዚ ሕጂ እውን ካብ ናይ ትግራዋይነት መንፈስ ካብ ናይ ትግራዋይነት መንገዲ ኣግሊስኩም ንፀላኢ መጥቀም ኮንኩም ዘለኹም መሳርሒ ኮንኩም ዘለኹም ተጋሩ ናብ ትግራዋይነትኩም ተመለሱ ትግራዋይነት ዝሕድገኩም ሰበሎ ማለት ኣይኮነን ግን ናፍታ ናይ ትግራይ ኣጀንዳ ኩልና ንመለስ ምክንያቱ መወዳእቱ ፀላኢ ክጥቀመልና እምበር ክጠቕመና ከም ዘይኽእል ክርዳእ ይግባእ ከምዚ ክሰምዑ ፀናሕኩም ኣብ ልዕሊ ተስፋይ ወዲ ራያ ቅድሚ ሕጂ ኣብ ሽወደን ብናይ ፓስፖርት ናይ ኤርትራ ዝነበረ ሕጂ ከዓ ኣብ ኣዲስ ኣበባ ንኤርትራውያንን ንተጋሩን እንዳጠቆመ ዝእስር ከምኡውን ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያታት ወፂ ኣብ ልዕሊ ልዕላውነት ኤርትራ መራሕቲ ኤርትራ ዝገብሮ ዘሎ ዓዘፍዘፍን ወልደፍደፍን እዚ ክሰምዕዎ ፀናሕኩም እሞ ምቕናይ ንኩሉ ንምርኣይ እዩ ስለዚ ሸረፍኩም ሓልኩም እቶም ብሕልፊ ኢትዮጵያውያን ኮይንኩም ኣብ ልዕሊ ኤርትራን ኤርትራውነትን ዝኾነ ቃላት ልዕላውነት ዝፅሕስ ንሓድነት ኤርትራውያን ዝተናኽፍ ዝኾነ ኢትዮጵያዊ ሸረፉ ክሕሉ ይኽእል ዘዝሃበካ ተዛሪብካ ምኻድ ኣይኮነን ናይ ግዜ ሕቶ ጥራሕ ኣብ ስክሪን ኮንካ ደልያትካ ክትብል ትኽእል ኢኻ ኣብ ኖርማል ሂወት ግን ኣብ ኖርማል ዝኾነ ኤርትራዊ ክረኽበካ ከም ዝኽእል ወይ ከዓ ኤርትራዊ ከዓ ደቂ ስልካ ከም ዘይሓድር በዚ ጋጣሚ ክትፈልጦ ይግባእ ንሕናስ ኣውስትራልያ ኢና ኣሜሪካ ኢና ደለና ኣዲስ ኣበባ ኢና ደለና ጁፒተር ኢና ደለና ማርስ ኢና ደለና በል ናይ ግዜ ሕቶ ጥራሕ ኢዳ እምበር ኤርትራዊ ክራኻ ግርም ስለዚ እንታይ እዩ ብካልእ ባህላ ማለት እዩ ናይ ግዜ ጉዳይ እዩ እምበረን እቶም ናብቶም ልጥዎ ነገር የለን ብኣውርኡ እውን ድማ ክንነግረኩም ንኽእል መፍረራሕ እዩ ብካልእ ባህላ ነፈራርሐኩም ኢና ዘለና እዩ ዘይተዛረባ እምበር ይፈራርሒ ዘሎ ማለት እዩ ሓደ ብዛዕባ ልዋላውነት ናይ ዓድታት ኣልዒሉ ብዛዕባ ዝኾነ ነገር ጥሒሱ ዝዛረብ ሰብ ተሎ ካብ ሕጊ እውን ይወፅ ስለ ዘሎ ንባዕሉ እዩ ዝምልከት ማለት እዩ ካልኣይ ግን ብዛዕባ ከምዚ ኢልና ንዛረበኩም ኮነ ነርና ኢና ከምዚ እንኳዓሰይ ኮነ ከምዚ ገይሩ ዘምለጠ ገለገለ ዝብል ነገር ናብ ናይ ዓድኹም ስራሕ ተመለሱን ኣነ ሓግዙና እንተኮይኑ ሓደ ዘረባይ ኣይንደልልና እንዳበልኩም ዘባረርኩሞም ሓደ ሰባት ዘለዉ ግን ብዛዕባ እዚኣቶም ግን ኣይተዛረቡ ቶም ኣይንደልን እንዳበልካ ዘባረርካ ንኣብነት ኣይንደልን እንተኮይኑ ኣብ ካልእ ዓዲ ምስ ከዱ ትደልየሉ ኣብ ዓድኻ እንተለዉ ዘይትደልየሉ ምክንያት ክህሉ ስለ ዘይኽእል ምድላይ ማለት መጀመርያ እዩ ሓቢርካ ምስራሕ እውን መጀመርያ እዩ ንዓዶም ክሓስቡ እውን ካብ ልቢ እዩ ክብገስ ዘለዎ ማለት እዩ ንስኻ እንዳፀረፍካ ኣሽምብያዶ ዓዶም ክሰርሑ ሰብ ዓዶም ከም ዘይነብሩ ጌርካ ምስ ወዳእኻ በዓል ሃይለ ደደቢት ሕጂ እኮ ሃይለ ደደቢት ልቢ ጌርካ እምበር ክሳብ ሕጂ እኮ ተፃረፊካ ነርካ ዘለኣለምካ ማለት ንኩሎም ብዕራይ ገለ እናበልካ እንዳፀረፍካ እንዳባዕልካ መወዳእትካ ምስ ከዱ ከይዶም ከምዚ ገይሮም ኢልካ ትዛረብ እዚኻ ናትካ ስሕተት እውን ኣለዎ እዩ ተተኣሪምካሉ ግን እሱ ኦኬ ፅቡቅ እዩ ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ መስል ለዋም ቅነ ክኾነልኩም እየ ዝምን ቻው ዳሕና ቀኒዩታ ጉድ ላይት ዳሕና ሕደርታ ሓዋተይ ማለት እዩ